ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بیس تھوڑی کم کر دیں، بیس، اور تھوڑا والیم دے دیں بس، باقی سب ٹھیک ہے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، مختصر مگر بامقصد گفتگو اور قرآن و حدیث دی روشنی اچ بڑا اہم میسج اور پیغام۔ تساں احباب میرے توں قبل فضیلت الشیخ حضرت مولانا عبداللہ سجاد صاحب، خطیب مسجد رحمت للعالمین، ماڈل ٹاؤن بہاولپور، انہاں توں سݨ چکے ہو۔ اساݙے بھائی محترم حافظ انس حضور صاحب، انہاں دی پوری ٹیم، انتظامیہ، معاونین، محسنین، انہاں دی اے محنت، انہاں دا اے پروگرام جو ماہانہ جاری و ساری ہے، اللہ تعالیٰ اپݨی بارگاہ عالیہ اچ قبول فرماوے اور نجات دا ذریعہ بݨاوے۔ زندگی اچ بندے کوں کہیں نہ کہیں موڑ تے مدد دی ضرور ضرورت تھیندی ہے۔ کوئی بندہ ایسا نہیں جیکوں دنیا اچ ہیلپ دی ضرورت نہ تھیوے، چاہے او لکھاں پتی ہے، چاہے او کروڑاں پتی ہے، چاہے او ارباں پتی، چاہے او وزیر ہے، صدر ہے، چاہے او وݙے توں وݙے عہدے تے ہے، دنیاوی اعتبار نال اوندے اتے اللہ دا کرم ہے اور دنیاوی ضروریات دے وچوں ہر قسم دی ضرورت اوندے کے موجود ہے، ول وی او مدد دا محتاج ہے۔ کوئی ایسا بندہ نہیں جیکوں مدد دی ضرورت نہ تھی۔ بیماری دی حالت وچ، ݙکھ دی حالت وچ، پریشانی دی حالت وچ، بعض دفعہ ہمسائیں دے ذریعے، بعض دفعہ اولاد the help, بعض دفعہ رشتہ داریں the help, بعض دفعہ شاگردیں کوں اساتذہ the help اور اساتذہ کوں شاگردیں the help. Help ضروری ہے۔ ساݙے ادارے وی جا بجا مختلف قسم دے نمبر انہاں نے شو کیتے ہوئے کہ 1122 اے تہاݙی ہیلپ the ہک کوڈ نمبر ہے، 1124 اے تہاݙے واسطے ہیلپ the ہک ذریعہ ہے، 15 اے وی تہاݙے واسطے ہک ہیلپ the ذریعہ ہے۔ مدد دی، ہیلپ دی ہر کہیں کوں ضرورت ہے۔ صاف ظاہر ہے، میں کروڑاں پتی ہاں، میرا کاروبار ہے، لیکن میں جلے مقروض ہو ویساں، میکوں ول نال دوستیں دی، ہمسائیں دی، مارکیٹ آلیں the help دی ضرورت تھیسی۔ دنیا کائنات وچ کوئی ایسا بندہ نہیں جیڑھا آکھے میکوں کہیں دی مدد دی لوڑ نہیں، اے بات نہیں۔ مدد دی ہر کہیں کوں، اللہ دے نبیاں کوں ضرورت پیش آئی۔ قرآن آہدے اللہ دے پیغمبریں کوں وی مدد دی ضرورت پیش آئی۔ اے بات تاں کنفرم ہے، اے پہلی اور ابتدائی بات ہے کہ مدد دے بغیر اساݙا سرکل نہیں چل سڳدا، مدد دے بغیر ساݙے کاروبار نہیں چل سڳدے۔ ہک ݙوجھے دے تعاون اور ہک ݙوجھے the help دے بغیر رشتہ داریاں نہیں چل سڳدیاں، اے کنفرم۔ ضرور ہک ݙوجھے the help ہوسی تے گاݙی ٹرسی۔ سرکل جیکوں آہدن، زندگی the system ہے جیڑھا، او ہک ݙوجھے the help نال چلدے۔ اے پہلی بات ہئی جیڑھی مختصر لفظیں وچ میں تہاݙے سامݨے رکھی۔ ہݨ ݙوجھی بات ہے کہ جیڑھی ہیلپ ہے، جیڑھی مدد ہے، اے منگݨی کیندے کے چاہیدی ہے؟ کوئی حرج نہیں۔ ہمسائیں کے تساں دنیاوی اعتبار نال ما تحت الاسباب تساں اپݨا مسئلہ مدعا رکھ سڳدے ہو۔ ہیلپ بطور قرضہ دے یا بطور تعاون دے تساں کہیں نال مطالبہ کر سڳدے ہو، لیکن تساں اپݨے مسئلے کوں جڑ کے ختم کرݨا چاہندے ہو۔ اللہ فرمیندے، ول تہاکوں ما فوق الاسباب، ایں پوری زندگی اچ مدد جیڑھی ہے، او میں رب کے منگݨی پوسی۔ سورۃ الفاتحہ ہے قرآن مجید اچ، اور سورۃ الفاتحہ نماز دی ہر رکعت اچ پڑھݨا ضروری ہے، خواہ امام ہے یا مقتدی، نماز خواہ جنازہ ہے، عید ہے، کوئی ہے، جماعت نال یا بغیر جماعت۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا صلاۃ لمن لم یقرأ، لا صلاۃ لمن لم یقرأ الا بفاتحۃ الکتاب۔ اور جیڑھی آیت کریمہ مشہور ہے، وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ، اے آیت اوں ویلے نازل ہوئی ہے جیڑھے ویلے نماز اڄاں فرض وی کائنا ہوئی ہے۔ فاتحہ ضروری ہے۔ نبی علیہ السلام نے فاتحہ اچ، قرآن مجید اچ اللہ تعالیٰ نے جیڑھی سورۃ فاتحہ ذکر کیتی ہے، ایکوں سورۃ الصلاۃ وی آکھیا ڳیا۔ اور نبی علیہ السلام فرمائے، اللہ فرمیندے، قسمت الصلاۃ بینی و بین عبدی، میں اپݨے اور اپݨے بندے دے درمیان نماز کوں تقسیم کر ݙتا۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ اے ترائے آیات، اے اللہ دی خوب تعریف ہے۔ ایاک نعبد و ایاک نستعین، اے معاہدہ ہے، اے معاہدہ ہے۔ اہدنا الصراط المستقیم، اے ڈیمانڈ ہے اور مطالبہ ہے۔ ایاک نعبد و ایاک نستعین دا مطلب اے ہے، اے اللہ، اساں تیݙی عبادت کریندے ہیں، تیݙی عبادت کریندے رہسوں۔ اور اڳلے جملے، اے اللہ، اساں تیݙے کے مدد منگدے ہیں، تیݙے کے ہی مدد منگدے رہسوں۔ اللہ تعالیٰ قرآن مجید وچ فرمیندن، پہلی بات تاں اے سمجھو کہ تساں مدد دے بغیر تہاݙا سرکل نہیں چل سڳدا۔ اے ذہن وچ رکھ۔ اور ݙوجھی بات اے کہ تساں اگر سرکل چلاوݨا وی ہے، اپݨے سرکل اچ، کاروبار اچ، معیشت اچ مدد شامل حال کرݨا چاہندے ہو تو میں اللہ کے مدد دا مطالبہ کروں۔ اے بات سمجھائی ڳئی۔ نبی علیہ السلام نے ایک حدیث اچ آندے، آپ نے فرمایا ہا، کیڑھا بندہ ہے، کیڑھا بندہ ہے جیڑھا میرے نال ہک شے دا وعدہ کرے، میں اونکوں جنت دی ضمانت ݙیواں۔ حضرت ثوبان رضی اللہ عنہ کھڑے ہوئے، لیکن اے کوئی پتہ کائنا ہا کہ آپ کیڑھی شے دا وعدہ گھندن۔ آپ نے فرمایا، کوئی ہک بندہ میکوں ہک شے دا وعدہ ݙیوے، میں جنت دی ضمانت ݙیساں۔ نبی علیہ السلام دے صحابی کھڑے ہوئے، میں وعدہ کرݨ تے تیار ہاں۔ آپ نے فرمایا، لا تسأل الناس شيئا، وعدہ کر میرے نال کہ لوگیں کے سوال نہ کریسیں۔ او آکھے وعدہ تھی۔ آپ نے فرمایا، جنت دی ضمانت میرے ذمے۔ حضرت ثوبان دے بارے آندے، اگر او اپݨے گھوڑے تے سوار تھئے ٻیٹھے ہوون نا، انہاں دا او جیڑھا ہتھ اچ کوڑا ہوندا، لکڑ تے لکڑ دے نال دھاڳا ٻدھا ہویا، جیکوں سرائیکی اچ چھمک آہدن، او گھوڑے چلاوݨ والے، ٹانگے چلاوݨ والے، تساں بزرگیں ٹانگے ݙٹھے ہوسن، او پچھے انہاں بندیاں دے ہتھ اچ ہوندا لکڑ والا دھاڳا ٻدھا ہویا، کوڑا، چھمک۔ او وی اگر اوندا ڈھہہ پووے ہا تے او تلے کھڑے ہوئے کہیں ساتھی کوں نہ آہدا، میکوں چا ݙیو۔ آپ لاندا ہا، آپ چیندا ہا، ول سواری تے سوار تھیندا۔ لوگیں پچھے بھئی کیوں؟ آکھݨ لڳے بھئی میں اگر کہیں کوں آکھیا میکوں چا ݙیو، ہو سڳدے میں اوں زمرے اچ آ ونڄاں، میری ضمانت کمزور ہو ڳئی، تے ہو سڳدے جنت میرا مقدر نہ بݨے۔ سوال جݙاں ہی کرݨے، کہنے کے کرݨے، مدد جݙاں ہی منگݨی ہے۔ جناب ابن عباس رضی اللہ عنہما کوں نبی علیہ السلام نے ایہا نصیحت کیتی ہے، اذا سألت فاسأل الله، اذا استعنت فاستعن بالله۔ جݙاں وی سوال دی ضرورت پووے، اللہ کے کیتا کرو۔ جݙاں وی مدد منگݨی پووے، کہنے کے منگی کرو۔ پہلی بات اے ہے کہ مدد دی ساکوں ضرور ضرورت۔ ݙوجھی بات اے ہے، اگر مدد دی ضرورت ہے، مدد دے بغیر گزارا نہیں، ول کہنے کے منگݨی چاہیے؟ ٻولو بھائی، گھاٹا وادھا مدد کہنے کے منگو؟ اساں ہݨ کیویں منگوں؟ دکان تے ٻیٹھے ہیں، اللہ سئیاں مدد کر، اللہ سئیاں مدد کر۔ ٹھیک ہے، تہاݙا اپݨا انداز ہے، لیکن اللہ نے ہک ٻیا طریقہ ݙسا۔ گھر ٻیٹھے ہیں، اللہ مدد کر، مدد کر۔ ایویں ہکل مار کے، آواز ݙے کے آکھوں، اللہ مدد کر، اللہ مدد کر۔ نبی علیہ السلام دا کیا طریقہ ہا؟ جناب رسول کریم دی زندگی ساݙے واسطے نمونہ ہے۔ آپ کوں جݙاں مدد دی ضرورت ہوندی ہے، آپ کیا کریندے ہن؟ جیڑھا کم آپ کریندے ہن، اوہو میں تہاکوں ݙسینداں، اپݨی بات مکینداں۔ کیونکہ آپ دی جیڑھی سیرت ہے، او ساݙے واسطے نمونہ ہے۔ رسول کریم علیہ السلام دا عمل کیا؟ آپ کوں جیڑھے ویلے پریشانی آوے ہا، مصیبت آوے ہا، تکلیف آوے ہا، تے آپ کیا کریندے ہن؟ ابو داؤد دی ہک روایت تہاݙے سامݨے پیش کرݨ لڳے، جو ابو داؤد دے وچ موجود ہے۔ نبی کریم علیہ السلام دا مزاج، جیڑھے ویلے امام کائنات تے ݙکھا وقت آوے ہا، جیڑھے ویلے جناب رسول کریم علیہ السلام تے مشکل وقت آوے ہا، آپ the routine کیا ہوندی ہئی، آپ دی ترتیب کیا ہوندی ہئی، آپ دا انداز کیا ہوندا ہا، آپ دا مزاج کیا ہوندا ہا، آپ دا طریقہ کار کیا ہوندا ہا، آپ دی سیرت کیا ہوندی ہئی۔ نبی کریم علیہ السلام دے بارے ابو داؤد وچ آپ دا عمل موجود ہے۔ رسول کریم علیہ السلام دے بارے جیڑھے ویلے ݙکھا وقت آوے، آپ کیا کریندے ہن؟ حدیث اچ آندے، کان رسول اللہ اذا حزبہ امر ففزع الی الصلاۃ۔ نبی کریم علیہ السلام دی عادت ہوندی ہئی، جیڑھے ویلے پریشان ہووے نا، جیڑھے ویلے ݙکھی ہووے نا، جیڑھے ویلے مدد دی ضرورت ہووے ہا، جیڑھے ویلے نصرت الہی دی ضرورت ہووے ہا، جیڑھے ویلے اللہ دی مدد دی ضرورت ہووے ہا، حدیث اچ آندے آپ کیا کریندے ہن؟ ففزع الی الصلاۃ، نماز دا اہتمام کریندے ہن۔ تہاکوں سرائیکی سمجھ آندی پئی؟ چلو، اللہ کرے آوے۔ نہ تے سمجھاوݨ تک تاں میں ٻیٹھاں انشاءاللہ۔ او ہݨ تہاݙی مرضی کتنی دیر ہے سمجھ، تھوڑا ایندا والیوم کھول ݙے ساؤنڈ والا میرا بھرا۔ اللہ تیݙی حیاتی اچ برکت، تھوڑا والیوم، نہ، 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 وسل کنٹرول کر۔ نہ تے توں ایݙے آ، میں اوݙے آندا۔ آئیں کرنے۔ ہاں، اوہ ٹھیک ہے، ماشاءاللہ۔ تھوڑا جیہا نال نال تھیندے ہو، پچھلے نال نال۔ اے جیڑھے وچ وقفے ہن نا، اے حدیث اچ وقفے نہیں ہووݨے چاہیے۔ میں حدیث سݨائی، اڳوں تہاݙی مرضی۔ ہاں، ایویں نیڑے تھی آؤ ذرا، قریب تھی آؤ، دل ملن۔ میں پچھلیاں کوں قریب کرݨا چاہنداں، او ہلے ہی نہیں۔ ہلو، ہلو، شاباش۔ اے جیڑھے ݙو پلر ہن نا آخری، انہاں دے پروں کوئی نہ ٻیٹھا ہو۔ اُرتے تھی آؤ میرا بھرا، حیاتی ہووے، اُرتے تھی۔ نبی سئیں سفر اچ ہن، صحابہ چھاں ڳول کے ایویں ٻاہندے رہ ڳن، کوئی کتھاں، کوئی کتھاں، کوئی کتھاں۔ آپ نے فرمایا، کٹھے تھی کے ٻیٹھے کرو۔ صحابہ آہدن، اوں ݙینہہ توں بعد اساں کݙاہیں وکھرے وکھرے تھی کے نہیں ٻیٹھے، جتھاں ٻاہندے ہاسے، ایویں لڳدا ہا جیویں کوئی ہکو بندہ چھپر ساݙے اتے تاݨے ہا چا تے اساں سارے اوں چھپر تلے آ سڳدے ہاسے۔ کٹھے تھی کے ٻیٹھے کرو۔ مدد دی ضرورت ہے یا نہیں؟ تہاکوں ہے؟ پیسے شیسے ہن پئے، تہاکوں کیندی لوڑ ہے؟ گاݙی ہے پئی، سواری ہے پئی، کیا خیال ہے؟ ہر شے، سوہݨے وی ہو، سیاسی وی ہو، ٻیا کشے دی لوڑ ہے؟ کوئی وݙے وݙے سیاسیاں کوں وی مدد دی لوڑ ہوندی، وݙے وݙے پیسے آلیاں کوں وی مدد دی لوڑ ہوندی۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ ہر کہیں کوں ضرورت ہے۔ نبی کریم علیہ السلام کوں جیڑھے ویلے پریشانی ہوندی ہئی، امام کائنات کوں جیڑھے ویلے مدد دی لوڑ پووے ہا، جناب رسول کریم دے عمل دے بارے، امام کائنات دے بارے حدیث اچ، اذا حزبہ امر، ایہو جیہاں معاملہ جیڑھا امام کائنات دے اندر گھبراہٹ پیدا کیتی ودا ہووے ہا، جیڑھا آپ کوں پریشان کیتی ودا ہووے ہا، آپ کیا کریندے ہن؟ ففزع الی الصلاۃ، آپ نماز دا اہتمام کریندے ہن، نماز پڑھ کے اللہ کے مدد دا سوال کریندے ہن۔ یعنی اے ڳالھ سمجھ آئی کہ مدد منگݨی ہے کس دے ذریعے؟ ٻولو، کس دے ذریعے؟ نماز دے ذریعے۔ مدد منگݨی ہے کس دے ذریعے؟ اے پہلی ڳالھ۔ علماء ٻیٹھن تھے، تساں آپ ماشاءاللہ ساݙے کے زیادہ ڄاݨدے ہو، کیویں؟ مسئلے شسلے سب شے پتہ ہے، ہر کہیں کوں پتہ ہے۔ نبی علیہ السلام جیڑھے ویلے بارش دی ضرورت ہووے ہا، کیا کریندے ہن؟ ہیں؟ ٻولو یار۔ صلاۃ الاستسقاء، بارش منگݨ والی نماز۔ جیڑھے ویلے سورج گرہن تھیوے ہا، سورج پکڑیجے ہا، اللہ دے نبی سورج کوں صاف کراوݨ تک کیا کریندے ہن؟ ہاں جی، صلاۃ، ہاں، جزاک اللہ۔ نبی کریم علیہ السلام نماز پڑھدے ہن، صلاۃ الکسوف، جیڑھے ویلے چندر دے پکڑیجݨ دا مسئلہ بݨے ہا، چندر دا مطلع صاف کرݨ واسطے امام کائنات کیا کریندے ہن؟ نماز پڑھدے ہن، جیکوں صلاۃ الخسوف آہدن۔ سمجھ آئی ہے؟ جیڑھے ویلے میدان جنگ اچ، میدان جنگ اچ، کارزار دے میدان اچ اللہ دی مدد دی لوڑ ہووے ہا، آپ کیا کریندے ہن؟ نماز پڑھدے ہن، جیکوں صلاۃ الخوف آہدن۔ صلاۃ الخوف اللہ دے پاک نبی دا مزاج ہا، امام کائنات دی عادت ہئی۔ آپ کوں مدد دی ضرورت ہووے ہا، آپ اللہ کے مدد طلب کریندے ہن نمازیں دے ذریعے، نماز دی پابندی دے ذریعے۔ ایں واسطے اللہ کریم نے فرمائے، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ اللہ کریم نے فرمایا، دنیا کائنات والیو، جݙاں وی میں اللہ کے مدد منگݨ دا ارادہ کرو، نماز پڑھ چھوڑی کرو، میں اللہ تہاݙی مدد فرما ݙیندا رہساں۔ ہیں سئیں، حاجی صاحب فجر نماز تے کائنی وے آئے، آہدے طبیعت خراب ہئی، ول آ نمی سڳیا۔ ہوں طبیعت خراب دا علاج تاں نماز ہئی، اوئے اللہ ݙیوایا۔ ہاں سئیں، جمعے تے کائنا آوے، کل آہدے نہ پچھ حال، ٹینشن بڑی، ہک بندے دا قرضہ ݙیوݨا ہا، میں آکھیے او وت جمعے آلی مسجد اچ نہ آ ونڄے، تنگ نہ کرے، میں آیا ہی نہیں۔ وے اللہ دا ولی آ، ایں قرضے کولوں جان چھڑاوݨ دا علاج نماز ہئی۔ توں نماز ہی چھوڑ ݙتی، منڈھ ہی چٹ کر ݙتے۔ جیڑھے ویلے اللہ دی مدد دی ضرورت پووے، کیا کرݨا چاہیے؟ بولو بھائی، نماز۔ کیڑھی؟ حضرت نبی کریم جیڑھے ویلے مشکل حالت اچ ہوون ہا، آپ جیڑھے ویلے پریشانی دی حالت اچ ہوون ہا، امام کائنات فرمیندے ہن، بلال کتھاں ہے؟ جی اللہ دے نبی۔ آپ نے، بلال، آپ فرمیندے ہن، بلال، اٹھی ذرا اذان ݙے۔ أرحنا يا بلال بالصلاة، اٹھی یار اذان ݙے، نماز پڑھدے ہیں۔ جیڑھے ویلے نماز پڑھسوں، اللہ میں محمد دی مدد فرما ݙیسی۔ مدد دا ذریعہ کیا ہے؟ کجھ ادھی تقریر تساں کرݨی ہے۔ نصرت الہی دا ذریعہ کیا ہے؟ میݙے ݙکھ ٹلݨ دا ذریعہ کیا ہے؟ قرضے کے بچݨے تے اوندا ذریعہ کیا ہے؟ میݙے مال رزق اچ برکت آوے، اوندا ذریعہ کیا ہے؟ ہݨ تہاکوں ہک ٻئی دلیل ݙیواں، بڑا مزہ آسی، تہاݙا ایمان ودھسی۔ نبی کریم علیہ السلام جیڑھے ویلے میدان بدر اچ پہنچے، میݙی اکھ اچ اکھ رلا۔ حضرت جناب ابوبکر صدیق رضی اللہ عنہ فرمیندن، میں اپݨے خیمے اچ ہامی، میݙے دل اچ خیال ہے، اساݙی تعداد 313 ہے، انہاں دی تعداد 1000 ہے، ساݙا کم نہیں، پتہ نہیں کیا بݨسی سویرے۔ رات میدان بدر ہے، خیمے لڳے ہوئے ہن، سارے خیمے اچ ہن تے میں اپݨے خیمے اچ پاسے پیا پترینداں تے کروٹ تبدیل پیا کرینداں، میکوں نیندر نہ پئی آندی ہئی۔ ادھی رات دے گزرݨ دا وقت ہا، میں صدیق دے دل خیال ہے، امام کائنات نبی کریم دے خیمے اچ ونڄاں، ونڄ کے پتہ کراں جناب رسول کریم دے اڳوں اپݨی پریشانی رکھاں جو کل ساݙا کیا بݨسی۔ اچھا ول کیا بݨیا؟ حضرت ابوبکر صدیق آہدن میں ٹر پیاں، جیڑھے ویلے امام کائنات دے خیمے دے دروازے تے آیاں، چادر ہٹائی ہم، کوئی زبان چپ نہ رہسی اے ڳالھ سݨݨ دے بعد۔ چادر ہٹائی ہم، میں ݙٹھے امام کائنات سجدے دی حالت اچ ہن۔ ٹائم آ جائے، نعرہ نہیں مارنا چاچا۔ ہاں بس چپ۔ صرف میں جیڑھلے آکھاں اوں ویلے اللہ دی تعریف کر چھوڑیسو، تہاݙی مہربانی۔ نہ تے نعرہ نہیں مارنا۔ نبی سئیں کیا پئے پڑھدے ہن؟ اوئے 313 دا 1000 نال مقابلہ تھیوݨا ہا، تلواراں کائنا ہن، تیر کائنا ہن، کمان کائنا ہئی، اسلحے کائنا ہن۔ ایں ٹائم اللہ دی مدد دی لوڑ ہئی۔ تے کیویں پئے منگدے ہن؟ کیویں پئے منگدے ہن؟ حضرت صدیق اکبر رضی اللہ عنہ آہدن، میں امام کائنات دے خیمے دے وچ نہیں وڑیا، میں لڳا ڳیاں تے اپݨے خیمے اچ ونڄ کے آرام نال سم ڳیاں۔ میݙے دل خیال ہے دنیا الٹی پلٹی تھی ونڄے، نماز اینجھے انداز نال پئی تھیندی ہئی، کل ساکوں اللہ کلھا نہ چھوڑیسی۔ اڳلے جملے سݨ۔ سویر ہوئی ہے، نبی کریم جنگ بدر لڑݨ دا حکم صادر فرمائے۔ میرے نبی سئیں مشورہ ہی کریندے ہن تے آپ منیندے وی ہن صحابہ دے۔ جتھاں آپ خیمہ لائی پئے ہن قیادت تے کنٹرول کرݨ واسطے، اتھاں ہک صحابی نے مشورہ ݙتے، اتھاں تساں نہ ٻہو، تساں ٻہو بدر دے کنویں دے نال۔ اگر تساں اتھاں ٻہہ ڳئے، کافریں کنویں تے قبضہ چا کرݨے، او تگڑے تھی ویسن، اساں رل ویسوں۔ نبی سئیں فرمایا، پٹو خیمہ، جوان صحیح آہدا پئے۔ سمجھ آئی وے کیا؟ پٹو خیمہ، جوان صحیح آہدا۔ کہیں دی من وی چھوڑی کرو۔ سمجھ آئی ہے؟ کݙاہیں من نہیں کیتی کہیں دی، ایندے اچ ہی خیر ہے۔ سویر the time, میرے ݙیکھو ذرا۔ جنگ شروع تھی ڳئی، 313۔ سبحان اللہ۔ نبی سئیں فرمائے، شاباش، بھڄو وے جنت والے پاسے، حالانکہ لڑائی ہئی۔ چلو بھئی جنت والے۔ حضرت عمیر بن حمام بھی شہیدین شامل ہن۔ بدر اچ 14 صحابہ تقریباً شہید ہن۔ انہاں the board بھی لڳا کھڑے، ناں ہی لڳے کھڑے ہن میدان بدر اچ۔ انہیں اچ عمیر بن حمام وی ہا۔ کھجی دا گوشہ چا کے پنڈ کھندے کھڑے ہن، ٹیک لڳے کھڑے ہن۔ نبی سئیں فرمائے، جنت والے پاسے آؤ۔ آہدے، اللہ دے نبی، میں ایویں دھرک پواں، بھڄ پواں، لڑاں، شہید ہو ونڄاں، کتھاں ہوساں؟ آپ نے فرمایا، توں جنت اچ ہوسیں۔ کھجی دا گوشہ ایویں سٹ گھتیس، دھرکیے، بھڄے، لڑیے۔ جنگ جیلے ختم تھئی ہے، عمیر بن حمام نہیں نظریے۔ نبی سئیں جائزہ ودے چیندے ہن، ݙٹھے نے حضرت عمیر شہید تھی ڳئے۔ آپ نے فرمایا، میں ݙیہدا پیاں، حضرت عمیر اللہ دی جنت تے جنت دیاں کھجوراں کھاندا پیا۔ سمجھ آئی ہے؟ مک ڳئی جنگ۔ آؤ اے اتے آواں مجاہدو، حال وال کوئی ݙساؤ، کوئی کاروائی، کوئی کارگزاری۔ ہݨ ٻیٹھن۔ سارے مجمع دے وچوں ہک صحابی کھڑا ہو ڳئے۔ آہدے، اللہ دے نبی، ہک مسئلہ میکوں سمجھ نہیں آیا۔ امام کائنات نے فرمایا، کیڑھا؟ آہدے، اللہ دے نبی، میݙے کے تلوار کائنا ہئی، میݙے کے تیر کائنا ہا، میں کھجی دی چھڑی چا کے کافر کوں مارݨ دی خاطر اݙریندا ہم، اڄاں لڳدی کائنا ہئی، کافر پہلے مر پوندا ہئی۔ ٻیا اٹھی کھڑے۔ جی ہا، جی ہا، اللہ دے نبی، اے مسئلہ میݙے نال وی ہوئے۔ ٻیا اٹھی کھڑے۔ جی ہا، جی ہا، اللہ دے نبی، اے مسئلہ میݙے نال وی ہوئے۔ اللہ دے نبی، ماجرا ساکوں سمجھ نہیں آیا، اے کیا تھئے؟ امام کائنات دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ آپ نے فرمایا، اے رات خیمے وچ پڑھی ہوئی نماز دا نتیجہ ہے، اے میݙے اللہ دی مدد دا نتیجہ ہے۔ اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ اللہ پاک نے فرمایا، میرے نبی، تہاݙے سجدے دی برکت دے نال، تہاݙی نماز دی برکت دے نال، جیڑھے ویلے تساں سجدے تے نماز پئے پڑھدے ہاوے، میں اللہ پاک نے تہاݙی مدد، 313 تہاݙے ہن، 1000 فوجی ساݙے ہن۔ جݙاں وی مدد منگیندی ہے، تساں چاہندے ہو تہاݙے دھیریں بیٹیں دے چنڳے رشتے تھیون، نمازاں نہ چھوڑیا کرو۔ تساں چاہندے ہو تہاݙے پتریں دے رشتے چنڳے ہوون، نمازاں نہ چھوڑیا کرو۔ تساں چاہندے ہو تہاݙے مال رزق کاروبار اچ اللہ برکت پاوے، نمازاں نہ چھوڑیا کرو۔ تساں چاہندے ہو اللہ تہاکوں سرخرو کرے تے اللہ تہاݙی مدد کرے، نماز نہ چھوڑی کرو۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ اللہ فرمیندے، ایماندارو، میں اللہ کے مدد چاہندے ہو، نمازاں دا اہتمام تہاݙے ذمے تے تہاݙی مدد کر چھوڑݨ میں رب دے ذمے۔ مدد دی ضرورت ہیوے، ایویں ہکلے مارݨ نال مدد نہیں آوݨی۔ کیا کرݨا پوسی؟ ایݙے ݙیکھو اندر، میݙو ݙیکھو یار جلدی۔ حضرت ابراہیم علیہ السلام اپݨی گھر والی حضرت سارہ کوں رلا کے سفر اچ، رستے اچ بندیاں پکڑ گھدے، اپݨے وݙے گودے بادشاہ کولوں گھن ڳئے۔ اوں آکھے، ابراہیم علیہ السلام کوں انج کرو، ایکوں انج کرو، ایکوں میݙے گھر گھن آؤ۔ او اپݨی کرسی تے ٻیٹھا، ذرا اچا ٻیٹھا۔ اماں سارہ نیک عورت ہے، جیویں مولانا عبداللہ سجاد صاحب ݙسے، اوویں اکھیں بند کیتن، کجھ پڑھݨ لڳی ہے تے گودا بادشاہ کرسی کولوں تلے ڈھٹھے تے پھڑک کے تلے آ۔ وت کجھ پڑھݨ لڳی ہے، وت اٹھے، ہوش اچ آئے، وت کرسی تے ونڄ ٻیٹھے۔ وت او ݙیکھݨ لڳے، وت بی بی کجھ پڑھی کھڑی، وت تلے، ترے واری ایویں ہویا۔ اپݨے نوکریں چاکریں کوں آہدے، میݙی زندگی گزر ڳئی ہے، میں جیڑھی عورت دو ݙیہدا ہم، او عورت میکوں نصیب تھی ویندی ہے، اے کوئی وکھری ہے، اے تاں میکوں نظردی نہیں، میں ݙیکھݨ پنداں تے پھڑک پنداں۔ لڳدا ایویں کوئی نیک عورت۔ گھر ڳئے، اوندی دھی آئی، جیندا ناں ہاجر ہا، اوکوں رلائس، اوکوں رلا کے آکھیس، ایں خاتون کوں آکھو، اے میݙی طرفوں تحفہ ہے وی، انعام ہے وی۔ ایکوں پکڑ ونڄ، گھن ونڄ، ایکوں اپݨے جیہاں نیک بݨا۔ پتہ نہیں کینجھی ہئیں، میں تیݙو ݙیکھ نہیں سڳیا۔ عزت تے ہتھ پاوݨ تاں دور دی ڳالھ ہے۔ ہݨ اڳلی ڳالھ تساں توجہ کریسو، میں کریساں۔ ایݙے ݙیکھو۔ حضرت اماں سارہ، ایݙے ݙیکھو، چپ نہ کرائے، ڳالھ سݨݨ دے بعد اللہ دی پاکیزگی بیان کرائے۔ سارہ حضرت ہاجرہ دا ہتھ اپݨے ہتھ اچ پا کے ٻاہر آیاں تے عدالت دے ٻاہر ݙٹھے نے، جناب ابراہیم سجدے دی حالت اچ ہن۔ کندھے تے ہتھ مار کے آکھݨ لڳی، میݙے سر دے تاج، سجدے کے سر چاؤ۔ اللہ پاک نے تہاݙے سجدے دی لاج رکھ چھوڑی ہے، اللہ نے مدد فرمائی ہے تے تہاݙی گھر والی دی عزت بچا چھوڑی ہے۔ استعینوا بالصبر والصلاۃ، جݙاں وی تساں مدد منگݨا چاہو، کیا کیتا کرو؟ اللہ نال مشورہ کرݨا پوندے، بندہ کدی اڑیا ودا ہووے تاں اوکوں سݙیندن استخارہ، تے استخارے دا طریقہ نماز ہے۔ ݙو رکعت نماز پڑھو، ول ہتھ چاؤ، اللہ نال رابطہ کرو، اوکوں سݙیندن صلاۃ الاستخارہ، صلاۃ الخیرہ۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ نماز، علماء ٻیٹھن۔ چار محامد گزرین، محامد اربعہ۔ چار محمد نامی محدث گزرین۔ کتی؟ ٻولو یار۔ ڳالھ تھوڑی جئی ہے بریکی، عالم سمجھا سڳدن، ڄٹ پچھے تہاکوں پتہ ہے ذرا محنت کرن۔ تساں چونکہ ڄٹ سادے بندے ہو۔ کتی ہن؟ چار محدث، چاریں دا ناں کیا ہا؟ محمد۔ کیا ناں ہا؟ چاریں دا ناں کیا ہا؟ محمد۔ محمد بن جریر، محمد بن خزیمہ، محمد بن نصر، محمد بن ہارون۔ چارے امام، چارے محدث، تے چاریں دا ناں کیا؟ ٻولو یار۔ انہیں کوں علماء آہدن محامد اربعہ، چار محمد نامی بندے۔ ہݨ مرڑے، اے ڳئن کتھے سفر تے علم حاصل کرݨ، جیڑھا کجھ کھاوݨ پیوݨ ہا، او مک ڳئے۔ رہندے کٹھے ہن ہکے مکان اچ، ساریں دا گھر دا کھاݨا مک ڳئے۔ ݙیکھو میݙو ذرا۔ ہݨ آہدے پن بھئی اڄ کھاݨا کون ڳلیسی، کیندی ذمہ داری ہے؟ صلاح کیتی نے بھئی قرعہ اندازی کریندے ہیں، جیندا نام نکل آیا روٹی پاݨی دا انتظام کرݨا اوندی ذمہ داری ہے۔ پاؤ قرعہ بھئی پاؤ، 4 نمبر آ ڳن، پرچی آ ڳئی ہے، محمد بن نصر، محمد بن خزیمہ، محمد بن جریر، محمد بن ہارون۔ شاباش، پرچی پو ڳئی ہے جی۔ آپ کیڑھا بندہ ہے؟ پرچی چاتی ڳئی ہے تے ناں محمد بن خزیمہ دا نکتے، جنہاں نے صحیح ابن خزیمہ لکھی ہے، حدیث دی کتاب۔ ہاں بھئی ابن خزیمہ، اے تیݙی ذمہ داری ہے، روٹی دا انتظام تیں کرݨے، جیݙو کریں، جیویں کریں۔ جملے سݨݨ والے ہن۔ امام ابن خزیمہ آہدن، میکوں ݙو رکعت نماز، ڳولݨا ٹکر ہے تے آہدے میکوں ݙو رکعت نماز پڑھݨ۔ ٹکر ڄاݨدے ہو؟ تساں پڑھے لکھے ہو، تساں تے کھاݨا آہدے ہو، سو میں ڄٹ بندہ، میں ٹکر آہدا۔ ٹکر، ان، نغن، بلوچکی اچ نغن آہدن، ان فارسی اچ آہدن، سرائیکی اچ ٹکر آہدن، روٹی اردو اچ، ڈھیر پڑھے لکھے پچھے کھاݨا آہدن۔ کھانا۔ سمجھ آئی ہے کیا نا؟ ٹکر ڳولݨے تے آہدے میکوں کیا کرݨ ݙیو؟ اچھا، میݙا ایک اپݨا ڄٹکا ترجمہ ہے۔ اوں آکھے، ٹھیک ہے، ٹکر میں، اوں نہیں آکھیا، ہاں، میݙا ترجمہ ہے۔ یعنی متاں متاں کو حوالہ ݙے مول صاحبا۔ اوں نہیں آکھیا، میݙا عقل کم کریندے۔ اوں جلے آکھے نا، میکوں ݙو رکعت نماز پڑھݨ ݙیو۔ میݙا دل آہدے، اوندا مقصد اے ہوسی، ٹھیک ہے، ٹکر ڳلیندے ہیں، لیکن میکوں اللہ سائیں the number تاں ملاوݨ ݙیو۔ اے رابطہ نمبر ہے نا نماز۔ ٻولو بھائی، اے نماز کیندا نمبر ہے؟ اللہ دا۔ کیا نمبر ہے؟ رابطہ نمبر ہے۔ اوئے تہاکوں جیکوں پیسے ضرورت ہن، رابطہ نمبر نماز۔ تہاکوں جیکوں مسئلے حل کراوݨے ہن، رابطہ نمبر نماز۔ اے اللہ دا رابطہ نمبر ہے۔ کوئی ضرورت نہیں سڄے کھٻے ونڄݨ دی۔ نماز، نماز، نماز۔ اے اللہ دے قریب کریندی ہے، اے اللہ دی مدد تے اترݨ دا ذریعہ ہے۔ اوں آکھیا میکوں ݙو رکعت نماز، اے حقیقت ہے، حوالے دا میں ذمہ دار۔ نماز پڑھی سی، ہݨ ݙیکھو میݙو ذرا، اتھاں وی چپ نہیں کرݨی جلے ڳالھ تھی۔ نماز پڑھی سی، نماز مکائی سی، او حیران ہن بھئی ذمے ٹکر ہے تے پڑھدا کیا پئے؟ ٻولو بھائی۔ نماز دا سلام اڄاں کائنا پھیریا تے دروازہ کھڑکے۔ ہاں بھئی، کون؟ انہیں کہ تساں جیڑھے ہو، دروازہ جلدی کھولو۔ انہیں کہ توں کون؟ آکھݨ لڳے، میں مصر دے گورنر دا قاصد ہاں۔ مصر دے گورنر دا قاصد ہاں۔ انہیں دروازہ کھولیا، کیا مسئلہ ہے؟ چار تھیلیاں چاتی ودا، ہر تھیلی اچ 5 درہم ہئی۔ آکھݨ لڳے، تہاݙے ہن؟ انہیں کہ تیرے بادشاہ تے گورنر کوں کیویں پتہ لڳے اساں اتھاں ہیں؟ اڄے تھوڑی دیر پہلے ایویں ساݙا گورنر ستا ہویا، خواب اچ اوکوں خیال آئے، تیݙے گورنری دی ریاست اچ چار محمد نامی اللہ دے ولی ہن، انہاں کوں کھاݨے دی ضرورت ہے، جلدی کر، انہاں نال تعاون کر۔ گورنر میکوں ݙتے تے نال آکھیے سی وعدہ گھن کے آویں، جیڑھے ویلے انہاں کوں خرچہ ضرورت ہووے، میݙو سنیہا بھیجیسن، میں خرچہ بھیجیندا رہساں۔ حضرت محمد بن خزیمہ آہدن، ایہی وے نماز دی برکت، میں نماز پڑھی اے، رب نے روزی دا انتظام کر ݙتے۔ روزی دا ذریعہ کیا ہے؟ ہاں سائیں، دکان تے مصروف ہیں، نماز نہ پڑھدا، پھبو را۔ تیݙی دکان تے ٹکر اچ برکت کیویں آسی؟ دکان دا، توں آہدیں نا تے میں نماز تے ڳیوم پیا تے کیا بݨسی؟ شٹل سٹ، شٹل دے دوران اگر مقدر اچ تیرے پنج گاہک لکھے ہوئے ہن، جنہاں کوں چھوڑ کے نماز تے آئیں، اللہ دی قسم چا کے آہداں، شٹل چیسیں نماز دے بعد، اللہ پنج دے بجائے 50 گاہک بھیجیسی۔ تیکوں اللہ تے بھروسہ کائنی؟ شٹل ݙیسی سچا۔ اے ولا کئی دکانداریں دے ݙٹھے کر بند، توں ایں مسیت پڑھیا، میں او ٻی ویساں۔ اے نویں ڈرامے بازی ہے انہاں دی۔ توں ایݙے پڑھیا، میں اوݙے ویساں۔ دکان بند نہیں کرݨی۔ توں جمعہ اتھاں اہل تشیع دا تھیندے 2 وڄے، توں ایݙے ونڄیں، میں ایݙے وہابیاں دو ویساں، 1 وڄے پڑھدا۔ اوئے شٹل سٹ، اللہ کوں ہی پتہ لڳے ایکوں میری نماز نال محبت۔ تیکوں جیڑھی دکان اچ برکت دی ضرورت ہے، اوندا علاج نماز آ۔ توں او نماز دو توجہ نہیں پیا کریندا۔ جیڑھے ویلے مدد دی ضرورت ہووے، کیا کرݨا چاہیے؟ بولو یار، کیا کرݨا چاہیے؟ جیڑھے ویلے مدد دی ضرورت ہووے، نماز پڑھݨی چاہیدی ہے۔ اللہ سارے مسئلے حل کر ݙیسی۔ اللہ پاک نے قرآن کریم وچ فرمایا، جیڑھے ویلے حضرت موسیٰ علیہ السلام، حضرت ہارون علیہ السلام فرعون دی دربار وچ ویندے پئے ہن، اللہ دی توحید بیان کرݨ ویندے پئے ہن، جیڑھے ویلے ونڄݨ لڳے ہن، اللہ پاک نے انہاں کوں ہک ڳالھ سمجھائی ہے۔ اللہ پاک نے انہاں دی ڳالھ دا ذکر قرآن وچ فرمایا۔ اللہ پاک نے فرمایا، جیڑھے ویلے ویندے پئے ہن، میں انہاں کوں بات کیتی ہئی، وَأَوْحَيْنَا إِلَىٰ مُوسَىٰ وَأَخِيهِ أَن تَبَوَّآ لِقَوْمِكُمَا بِمِصْرَ بُيُوتًا وَاجْعَلُوا بُيُوتَكُمْ قِبْلَةً وَأَقِيمُوا الصَّلَاةَ۔ اے میرے موسیٰ، اے میرے ہارون، فرعون دے سامݨے ویندے پئے ہو، ڄٹکا انداز۔ تے ݙو ڄݨے ہو، او چنڳے بھلے ہن۔ او خدا اپݨے آپ کوں آہدے، مرڑے دے ادھرا، چپ نہ کرائے۔ اے میرے موسیٰ کلیم، ویندے پئے ہو، جے تہاکوں گھاٹا وادھا میݙی ضرورت پووے، اقیموا الصلاۃ، ݙوہیں بھرا پاسے تے تھی کے نماز چا پڑھائے، میں اتھاں تہاݙی مدد کر چھوڑیساں۔ یعنی فرعون دے مقابلے اچ میݙی مدد حاصل کرݨ دا ذریعہ تساں نبیاں دا کیا ہے؟ ٻولو، ٻولو۔ تساں نماز پڑھائے، میں تہاݙی کیا کریساں؟ گھاٹا وادھا اڑی پھسی کتھائیں تھیوے۔ اوئے گھاٹا وادھا کتھائیں تساں محسوس پئے کریندے ہووو بھئی اساں ہݨ کلھے تھی ڳئے ہیں۔ اللہ دے ول تساں ایویں کرائے۔ نماز پڑھائے۔ اڳوں میں ڄݨاں میرا کم ہے۔ ایݙے ݙیکھو حضرت۔ جریج ولی دا ناں سݨی ودے ہو؟ جیڑھا نماز اچ آ اماں سݙیندی رہ ڳئی، ڳیا نہیں۔ آخر اماں آکھیے او تئیں موت نہ آسا، جے تئیں گندی عورت تیݙے متھے نہ لڳسی۔ ماں مر ڳئی، اوئے ماں دی بددعا کے وی بچے کرو۔ اماں دی خدمت کیتی کرو، پیو دی خدمت کیتی کرو، پیو ماں دی خدمت کیتی، انہیں دیاں دعاواں کیتیاں۔ میݙے ݙیکھو، بندہ اماں دے مرݨ دے بعد جنگل اچ ڳیا، خیمہ لائی پیا۔ نماز پڑھ۔ ہک عورت آئی ہئی ہک دفعہ، نہ ایویں ٹر جیں۔ بھئی جریج، میرے نال غیر اخلاقی جرم کر۔ اوں آکھیا توبہ دی جا ہے، دفع ہو۔ اوکوں ول کاوڑ لڳی، بھئی تیں میݙا آکھݨ نہیں منیا، تے میں ہی تیکوں ہتھ ݙکھیساں۔ ول اوں ونڄ کنے کہیں ٻکریاں دے چرواہے نال غیر اخلاقی جرم کیتا۔ ول سال دے بعد ٻال ڄایا اوں۔ ول او ٻال چا کے وستی اچ آ ڳئے۔ وستی آلیاں کوں آکھے جی، اے جریج دا ٻال ہے۔ او صوفی بݨیا ودے، ولی بݨیا ودے۔ وستی آلیاں دڳے سوٹے چاتے ٹر پئے۔ نہ اکھ ݙٹھا، نہ ٻگھ، نہ ڳالھ، نہ تحقیق، نہ کشے۔ انہاں نے ونڄ کے خیمہ ڈھہا ݙتا۔ جریج اللہ دی عبادت اچ ہا، اوکوں پکڑ کے پنج ݙتو۔ ایہو جئی ڳالھ ویسے تہاݙے ہتھیں آوے سہی کہیں مولوی دے بارے۔ تساں سارا سوتریں آلا قہر وی مولوی تے سٹیسو، ملیریں آلا وی مولوی تے، مساتیں آلا وی مولوی تے۔ عجیب ہے۔ انہیں اوئے اوں آکھیا، میݙا قصور ݙسو وے ظالم۔ انہیں قصور، صوفی بݨیا ودے۔ ہیں؟ ایݙو پکڑن کٹن، ایݙو پکڑن کٹن، ایݙو پکڑن کٹن۔ جلے بے ہوش تھی ڳئے، تھک ڳئے۔ اوں آکھیا، اوئے ݙسو تاں سہی۔ آکھݨ لڳے نے، عورت آہدی ہے، ٻال جریج دا ہے۔ توں صوفی بݨیا ودیں، اساں تیکوں ولی سمجھدے ہاسے، تیݙا اے حال ہے۔ اوں آکھیا، میݙا ٻال نہیں۔ انہیں آکھیا، اے آہدی کھڑی ہے۔ کائیں ڳالھ سݨو وستی آلیو، جے اے ٻال آکھے جو میں جریج دا ٻال نہیں۔ انہیں آکھیا، وت ٻئی نویں ڈرامے بازی، ٻال ہی ہلیندے۔ اوں آکھیا، وے ہلیسی، اوئے نہیں ہلیندا۔ ہک سیاݨا بندہ کھڑا، اوں آکھیا، وے شودے دی ڳالھ سݨو تاں سہی، کوئی آہدا کیا ہے؟ اوں آکھیا، چلو کر۔ سارے ہٹ ونڄو، اے ٻال ہلیسی تے اللہ میݙی مدد کریسی۔ کیویں؟ سارے پاسے تے ہٹ ڳئن، ہک پاسے تھی کے رتو رت تھیا کھڑے۔ تے ایویں آکھے جی، اللہ اکبر، اللہ دی تعریف۔ تساں نماز کوں عام سمجھے ہوئے؟ ایں ہوئے؟ تساں نماز کوں ایویں معمولی سمجھے ہوئے؟ وݙا وزن ہے، وݙا پاور ہے، وݙی طاقت ہے نماز، وݙی طاقت۔ مجمع دڳے سوٹے چاتی کھڑے، عورت کھڑی ہے، ٻال چاتی کھڑی ہے۔ جریج اللہ دی نماز پیا پڑھدے۔ نماز پڑھ گھدی اس، چاؤ ٻال، ٻال دی دنی تے ناف تے انگل رکھ کے آکھے، ݙسا من اباک، تیݙا ابا کون آئی؟ ساریاں آکھے، جریج مذاق نہ بݨا، ٻال ہی بلا لیندے ہوندن۔ اوئے مسجد قباء منڈی عثمان اچ آوݨ آلیو، میں طالب علم دا پیغام ہے، اللہ نے آواز ݙتی ہوسی۔ جیڑھے ویلے کوئی بندہ نماز پڑھ کے میݙے بارے، میݙے کے مدد دا سوال چا کرے، میں اللہ گود اچ رہݨ آلے ٻالیں کوں وی زبان عطا کر ݙیواں۔ ایویں انگل رکھ کے آکھے جی، تیݙا بابا کون ہے؟ تے ٻال الا پئے تے آکھݨ لڳے، ہو ابی الرواعی، میݙا ابا ٻکریں دا چرواہا ہے، جریج نہیں۔ سارے جریج دے پیریں اچ ڈھہے پئے تے معافی ودے منگدے ہن، آہدے ہن، اساں تیکوں خیمہ سونے دا بݨا ݙیندے ہیں، ساݙے خلاف بد دعا نہ کریں، اللہ دا ولی ہیں۔ تیں ݙیکھ کیا کیتے؟ اوں آکھے، اے جیڑھا کجھ تھئے نماز دی طاقت ہے۔ تے جیڑھا کجھ میݙے نال زیادتی تھئی ہے، اے اماں دی بد دعا دی طاقت ہے۔ میں تہاکوں آہداں، ماواں دا دل نہ ݙکھایا کرو۔ تے میں نصیحت کرینداں، جݙاں تہاݙے اتے اوکھا وقت آ ونڄے تے اللہ دے حضور نماز پڑھی چا کرو، اللہ پاک تہاݙے مسئلے حل کر ݙیسی۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ اللہ فرمیندے، ایماندارو، جیڑھے ویلے تساں نمازاں پڑھسو، میݙا وعدہ ہے، میں اللہ تہاݙی مدد فرما ݙیساں۔ حضرت انس آہدن، میں نبی سئیں دی 10 سال خدمت کیتی ہے، میݙے کھاتے جیڑھی زمین آئی ہے، اتھاں کݙہیں فصل نہ تھیندی ہئی۔ میں ڳیاں، ونڄ کے اپݨی زمین اچ ݙو رکعتاں پڑھیم، دعا کیتی ہم۔ اللہ نے بارش ݙتی ہے، میری زمین دی اتنی فصل تھئی ہے جو اوں سال مدینے اچ کہیں دی فصل نہیں تھئی۔ جیڑھی نماز دی برکت نال اللہ نے میری زمین دی فصل اچ برکت پاتی۔ حضرت عبداللہ بن عباس سفر اچ ہن، اطلاع ملی ہے تہاݙا بھرا فوت تھی ڳئے۔ سواری توں لتھن، سجدہ کیتے نے، ݙو رکعت نماز پڑھی نے، ہتھ کر کے دعا کیتی نے، ولا سواری تے ٻیٹھن۔ نوکر پچھݨ لڳے، اے کیا کیتے وے؟ آکھݨ لڳن، تیں قرآن نہیں پڑھیا؟ جݙاں ݙکھے تھیوو، نماز پڑھی کرو تے صبر کیتا کرو، اللہ تہاݙی مدد کر ݙیسی۔ بڑی طاقت ہے نماز اچ، پڑھدے رہسو، پڑھدے رہسو۔ نماز نور ہے، نماز روشنی ہے، نماز ایمان ہے، نماز طاقت ہے، نماز خزانہ ہے، نماز برکت ہے، نماز رحمت ہے، نماز اتفاق ہے، نماز عزت دا ذریعہ ہے، نماز جنت دے داخلے دا ذریعہ ہے، نماز جہنم توں نجات دا ذریعہ ہے، نماز اللہ کوں راضی کرݨ دا ذریعہ ہے۔ آخری بات ہے، توجہ کر۔ نبی سئیں فرمائے، قیامت والے ݙینہہ ہر بندہ نفسو نفسی دے عالم وچ ہوسی، نبییں کے بھڄدے ودے ہوسن کہ ہیں سئیں، اللہ اڄ غیظ و غضب وچ ہے، مہربانی کرو، اللہ کوں آکھو ساݙے اتے رحم کرے۔ آدم علیہ السلام جواب ݙیسن، سارے نبی جواب ݙیسن۔ جیڑھے ویلے عیسیٰ علیہ السلام کے پوری دنیا آسی، او آکھسن، اوئے ڳالھ سݨو، میں تہاکوں صلاح ݙینا، اذهبوا إلى محمد صلی اللہ علیہ وسلم، آخری نبی محمد کریم دو لڳے ونڄو، اللہ تہاݙے مسئلے حل کر ݙیسی۔ میرے نبی سئیں فرمیندن، میں ٻیٹھا ہوساں، اللہ دے عرش دا پاوا پکڑی کھڑا ہوساں، پوری دنیا میݙو آسی۔ آ کر کے آکھسی، اللہ دے نبی، سوال و جواب نہیں پئے تھیندے، اللہ غصے اچ ہے، مہربانی کرو۔ اڳلے جملے ٻولاں، نبی سئیں فرمیندن، خر ساجدا، میں فوراً اللہ دی بارگاہ اچ سجدے اچ ڈھہہ پوساں۔ اچی آکھو۔ کت اچ؟ کت اچ؟ فرمایا، اتنا لمبا سجدہ کریساں جیڑھا اڄ تک نہیں کیتا۔ دعائیں او پڑھساں جیڑھیاں اڄ یاد نہیں، ہوں ویلے اللہ یاد ݙیویسی۔ لمبے سجدے دے بعد علماء کے پچھو، اللہ فرمیسی، ارفع رأسک، سل تعط، اشفع تشفع۔ میرے سوہݨیو، میرا غصہ ختم تھی ڳئے تہاݙی نماز اور سجدے دی برکت نال۔ اٹھو، سر اٹھاؤ، جو منگسو میں عطا کریساں، جیندی سفارش کریسو میں قبول کریساں۔ میرا سوہݨا اٹھو، تہاݙے سجدے نے میں اللہ دے غیظ و غضب کوں ختم کر ݙتا۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ اللہ راضی تھیندے کت نال؟ ٻولو بھئی۔ یونس نبی دی قوم تے اللہ ناراض تھیا ہا، آسمان دی رنگت تبدیل تھی ڳئی ہے، عذاب اللہ نے تیار کر ݙتا ہا، لیکن ساری قوم سجدے چ پئی ہے، اللہ نے عذاب ختم کر ݙتا۔ قرآن آہدے، سورہ یونس ہے۔ اللہ آہدے، کہیں دے ایمان نے، کہیں دی نماز نے کہیں کوں اتنا فائدہ نہیں ݙتا جتنا یونس نبی دی قوم کوں انہاں دی نماز نے فائدہ ݙتا۔ انہیں سجدہ کیتے، میں عذاب ٹال ݙتے۔ کرݨا چاہیدا یا نہیں؟ نمازاں پڑھݨیاں چاہیدیاں۔ ٻالیں ٻچیں کوں نمازی بݨاؤ۔ آپ جیندے گھر اچ، جیندی حویلی اچ، جیندے کاروبار دے ملازم، ٻال ٻچے، رشتہ دار بے نماز ہن، اللہ دی قسم ہے، او کݙہیں برکت نہیں پا سڳدا۔ اوندے اتے کݙہیں برکت نہیں آ سڳدی۔ ہݨ او جتنا کمیسی، ݙوڑا ذلیل تھیسی۔ جتنا کمیسی، اوندی کمائی تے ہوسی، پر کمائی اچ برکت کائنا ہوسی۔ یاد رکھائے، برکت اصل نماز دے ذریعے آندی۔ ہیں واسطے میݙا اے میسج ہے، پیغام ہے، اللہ دی مدد، اللہ دی نصرت، او جیڑھی نصیب ہوندی ہے، اللہ دا فضل، اللہ دا کرم، او نماز دی پابندی نال ہوندی ہے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ وآخر دعوانا أن الحمد للہ رب العالمین۔